کار فرمائیے. جے کہ ہزادار بے اولادم مجھا لونن کی نرین اولاد عطا فرمائیے. جے کہ ہزادار بے گناہ پیدن مجھا لونن جو قیدوں دور فرمائیے. خصوصی دعا جے کو ہر ہزادار مکھے چوندوا قبلہ جڑے بھی پڑھو تا ازادارن جی ہا دعا گھرندا کہ تو مولا ازادارن کی کربلا جی زیارت نصیب فرمائے. الہی آمین الہی آمین. یہ دعا گھرندا کہ تو مجھے اللہ اوس تائیں نہ مروں جس تائیں کربلا شام جی زیارت نہ تھی. الہی آمین الہی آمین. پانی دعا جی قبولیت لا ایک باوا دے بلند صلوات پڑھو. اللهم صل علی محمد و آل محمد. انیا کچھ مومن صلوات نہ تھا پڑھن سب عبادت میں شامل چھو. باوا دے بلند صلوات پڑھو. نعرہ حیدری باوا دے بلند نعرہ حیدری. توجہ ہے بسم اللہ مولا سلامت رکھے وا. بسم اللہ مولا آباد رکھے وا. ہر ازاداری جی ہر مجلس میں ہر ازاداری میں مولا جو قسم ما سندھی جی روائی پڑھن وا پیرے ہر ازاداری میں فرض سمجھی جتے جتے پڑھن وا یہ دعا یہ روائی سا ما شروعات کندو تا ازادارن لائے سائن زہرا جی دعا کافی ہے. سبحان اللہ ہائے بسم اللہ ازادارن لائے چھو جو سب سائن جا ازادار ہیں. ازادارن لائے سائن زہرا جی دعا کافی ہے. ائیں سندھ جی جل لائے علمن جی ہوا کافی ہے. واہ واہ جیو بسم اللہ. مولا سلامت رکھے ویو حقا مولا جی فضائل بدھن جو یو حقا جے کو تہا ادا تھا کہو. ازادارن لائے سائن زہرا جی دعا کافی ہے. سندھ جی جل لائے علمن جی ہوا کافی ہے. دوزخ جا دڑکا ونی دے تو نندھڑ کن کے ہاں اساں زوارن لائے مولا رضا ہی کافی ہے. نعرہ اڑو بدھایو جو نعرے جی صدا گونجے بھائی ہتھ متھے کرے نعرہ حیدری. سبحان اللہ تہاڈی محبت دسی دل چے تھی ویر بھائی پڑھا کیلا. سبحان اللہ چھو جو چیلم جو مہینو تھو ہلے ازادار ونن تھا پیا کربلا دسو لکھے ازادار کروڑے ازادار مولا تہا کے بھی نصیب فرمائیندو. ماں بھی سبانے ونیا تھو کربلا لا تہا ازاداراں جو دعاؤں گھرن تو موتے ونی. بسم اللہ بھائی داری نوکے سنا تے تلاوت مولا حسین تو کرے. ہائے ہائے نوکے سنا تے تلاوت مولا حسین تو کرے. ہر ازادار تے عنایت مولا حسین تو کرے. ائی نجف کھا کربلا تائیں ونی میزبانی تے دس پنجن زوارن جی خدمت خود مولا حسین. زندہ موجزہ زندہ موجزہ مولا جو قسمہ جے کے ویان انہوں کی خبر ہوں دی جنہیں نجف کا کربلا تائی مانو پیدل ویندان کربلا تائیں پیدل جے کے ویدان وہاں بھی وائے وہاں موجزو ہاں یہ 80-90 کلومیٹر میں ایڑھو مولا جو موجزو ہاں جو خبر نہ ہے تا یہ انسان ہیں یا ملائک ہیں. مولا تاہاں کے جلدی دواری نصیب فرمائیں گو جے کے نوائے آئے ماں سیعت یہ جیسٹے جو حسینی تے دعا تھو گورا مجھے اللہ جے کو ازادار کربلا نوائے وہاں کے کربلا جلدی گورا. الہی آمین الہی آمین. جب سے ہے کی حسین نے آباد کربلا جب سے ہے کی حسین نے آباد کربلا کرنے لگی ہے دین کی امداد کربلا اور شامل تھے جتنے لوگ بھی قتل حسین میں جاتی نہیں کسی کی بھی اولاد کربلا. حیدری سبحان اللہ
جاتی نہیں کسی کی بھی اولاد کربلا ما وڈو لفظ چاہی ویو شامل تھے جتنے لوگ بھی قتل حسین میں شامل تھے جتنے لوگ بھی قتل حسین میں جاتی نہیں کسی کی بھی اولاد کربلا بسم اللہ خبائی گرجی بابا دے بلند صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم وترک کرو زبان صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات فرمان مصطفیٰ دا بسم اللہ پاک نبی دا فرمان کائنات دے نبی دا فرمان سید المرسلین دا فرمان جنت دا روڑ والے او حسین لا دا غریب تا کوئی نہیں اللہ گواہ حسین تا امیر دا اے او حسین ماں کنگی دے ٹٹ پوے آ سائن زہرا سارا دے روندی رہنے بسم اللہ بسم اللہ حسین دا دا غریب تا کوئی نہیں نانا سڑے غریب زمانہ سڑے غریب حیران عجیب ہے قسمت حسین حسین
حسین ہائے حسین مولا دی قسم ہے انہاں دے غم وچ اگر کوئی آزادار ہائے کرے ہائے دا وڈا اجر ہے بسم اللہ ہور چھڑکا دے دار ہے چپ کر گیا ابا یا حسین جڑے غازی دے مرید بیٹھ کے ہائے ہائے اور جھڑکا دے دار ہے غازی دے بھیڑ بھرا دی چپ کھا گئی ہے سنداریا ابا سہے کتنے پر سکون طبیعت حسین حسین اپنی دعاواں ذہن وچ رکھو میں پہلے بھی آخیا شام پئی ہوندی ہے دعا تواڈی قبول ہو سی ہو سکدا ہے کہندے پاسے نال شام دا مہاری آیا بیٹھا ہوگی بسم اللہ قاتل کو آنکھے ڈر نہیں خنجر چلا چلا میں ڈریا جو کوئی نہیں خنجر چلا چلا آخر کرے سیا شرافت حسین حسین ایک بند پیا پڑھدا میری اوہ کو دعوت جے اکھ جو بتول دے اجڑ ونجڑ دا درد ساہر زارا تہاڈا روڑ قبول فرماوے میں بند پیا پڑھدا دعا اپنے ذہن وچ رکھو مسافر شام دعا قبول کرے سی آدا پیا ہتھ ہائے وہ خنجر دے وچو کیتی منت حسین دی دیئے بی بی آدیے کیوں پیاسا کون ہے دسمے کو میرے پیو دی کیا غلطی بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ کیتی ملا تو حسین دی دھیے او کیوں پیاسا کون ہے دسمے کو میرے پیو دی کیا غلطی دھی ہے نا دھی پیو تے دھی دا عجیب پیار ہوندا ہے بی بی سکینہ شمر نو آدھی کیا پئیے بی بی آدھی اے جہدا کر خوف چا شمر شکیے سکینا دیے آپ مروے سی میں نے بابے کو کھا موت اکبر دی اکبر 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 پہ مروے سی میرے بابے کو کھا موت اکبر دی اکبر دی گئی ہے بسم اللہ مومن آکھی ہے تڈا ایو بند پڑی ہے مومن آکھی ہے کبلا سا کو ایو بند سنا رون والے شمرا دے میں ضربہ چلائیں میں ڈٹھائے حسین دے لباں تے جنبش آئیے میں کو محسوس ہویا ہے جو میں کہندا پیاں وہ شمرا دے میں کو محسوس ہویا ہے جو ایک گل نہیں ہائے ہائے شمرا دے میں کو محسوس ہویا ہے ایک گل نہیں حسین کو دیکھ کے شمر نے کلام کیتی ہے شمرا دے ہائے وہ مارے گئے ایو
افسوس دے ملکے او ہک گال دسا اکبر دا بابا ہک واری جگر کو جھل کے شمر پی آدھے حسین آخیر ٹائم شمر کے آدھے شمر آدھے میری غرب تلے تیری گردن تے ایک گل آدھے وال وال کے او کون ہیوی جیڑی کسدی پئیے تیرے نال مسلسل رل کے اے حسین بسم اللہ اے حسین بسم اللہ جی بسم اللہ رون والے جنا شمر نے تانا ماری ہے میں کو ہک گل محسوس نہیں پیا ہوں دے حسین دے لباں تے جنبا شاہیے سیدہ دے ہک گل نہیں پے پج کس دے او کر ظالم خوف خدا دا او ہک نانے دا دجا بابے دا تریجا گل ہے حسن بھرا دا بسم اللہ حسین آدھا کیا ہے سیدہ دے اور خجر چلا اکھ بند کر گے اور آنکھے پیو سغرا دا ہو تیری ضرب تلے جڑا ولول آدھے اوہ گل ہے میری ماں کیو معجزہ ہے حسین دے غم وچ رونا یا روونا مولا گواہی کئی کہنی تمام میں تا علی دی رلی ہوئی دی بھی خیرات جن دے مقدر چھو گئی جن دے نصیب چھو گئی سین زہرا تو دے رون قبول فرماوے سین زہرا بانیان دی عزاداری قبول فرماوے سین زہرا بانیان دے رضا جس تو زیادہ اضافہ عطا فرماوے سائن زہرا تو سم امدین نے نیک دعا ماں قبول فرما گئی الہی آمین الہی آمین پاک نبی دی حدیث ہے کہ زینت دیو اپنیاں محفلانوں زینت دیو اپنیاں مجلسانوں نال ذکر میرے بھرا علی علیہ السلام ذکر نال پاک نبی دی حدیث نو مکمل کریں دیا ہویا اگر تساں عزاداراں دا خیال ہوئے تا قصیدے سنو بسم اللہ سارے مل کے بابا دے بلند صلوات پڑھو مولوی سارے مل کے بابا دے بلند صلوات پڑھو بسم اللہ خوش قسمت ہوا قوم جن جو علی امام بسم اللہ اساں تہاں خوش نصیب آئیں مولا جو قسمہ خوش نصیب آؤں جو اساں جا بارہ رابر چودہ ہادی بسم اللہ بسم اللہ تاہی توجہ تو قصیدو اڑو بدھائیں ہو جو تہاں جی دل تھری بسم اللہ چھو جو دسو ماں پہریوں بھی چاہیم اربعین جو موقع ہوا ہزارن کی تعداد میں لکھن کی تعداد میں عزادار ونجن تھا مولا جا زوار ونجن تھا کربلا تھا ونجن یا بھی دعا کرو تو جے کے عزادار پورے ملک میں مولا ڈی تھا ونجن خیریت سا ونجن گھرن دے واپس اچھے الہی آمین ان نسبت سا آہے توجہ تو تہاں کی قصیدہ بتایا بسم اللہ لکھن میں ڈس ونجن تھا قافلا
حسین جا زوار کربلا آگا لائن دو تو لکسی دو ربان واسو چھو لیا دیکھی علی جے ذکر میں گل ہے جیو جیو بسم اللہ لکھن میں ڈس ونجن تھا کافلا حسین جا زوار کربلا دسوں تھا اکھن سا تھا دسوں میڈیا تے تو ہلے فیس بک تے تو ہلے لکھن میں ڈس ونجن تھا کافلا حسین جا زوار کربلا مصرڑو پڑھندم جو تہاں جی دل ٹھری ویل ہاں ماں بیرو وچ شرط آئی توجہ حسین جا زوار کربلا اچو تا ماں تہاں کے بدھایا اساں صرف زوار نہ ہوں مولا حسین جا اچو تا ماں تہاں کے بدھایا کیر کیر زوارن توجہ گھرندم چا لکھن میں ڈس ونجن تھا کافلا حسین جا زوار کربلا حسین جا زوار گن بنیا حسین جا زوار گن بنیا فاطمہ علی مصطفیٰ مجمو سری لو نارو بے سو سبھی گڑی بسم اللہ فاطمہ علی مصطفیٰ حسین جا زوار کربلا آئے توجہ پڑھا بھی مصر ہوئے غریب یا امیر کو ہو جے غریب یا امیر کو ہو جے حسین جی نظر میں گیا آئے آئے جیو ہنو تو سبھی ہنو بولو بولو سخی سردار کلندر مولا اے قسم تا نارو ہے وا مکھے ایکڑو قصیدو یاد اچی رہو مکھے پانو نو مولا گواہ دل تے دی تا ہزا دارن کے بدھائے آہی توجہ تو پڑھا او نصیباں وچ نصیباں وچ ہے ملیا پیار علی دا قصیدہ سن کے نارا مار علی دا جیو بھائی ہتھ متھے کرے نعرہ حیدر بسم اللہ جیو حیدر بسم اللہ بسم اللہ زمانے دا دستور ہے جیندا کھاویے اوندا گاویے گلایو آہی نہیں ہے جیندا کھاویے جے جو کھاؤ ان جو گایو توجہ نیاز حسین مرید مصرو لکھیو آ شاعر مرید مصرو لکھیو آ جیڑا رزق علی دا کھاوے ہے درد شان گھٹاوے جیڑا رزق آہی توجہ جیو جیڑا رزق علی دا کھاوے ہے درد شان گھٹاوے سمجھو تخم حرامی آہے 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 آج کو چاہے تو آہے تگر جیو نارو ہونا بولو بولو سخی سردار کلندر بسم اللہ بسم اللہ جیڑا رزق علی دا کھاوے ہے درد شان گھٹاوے
سمجھو تخم حرامی اتے بار بار لانت آوے جنت ویندا جنت ویندا نہیں کو فار لیدا جنت ویندا نہیں کفار علی دا بسم اللہ قصیدہ سن کے نعرہ مہر علی دا مرید مصر لکھیو آ مرید کو پوری پک ہے کوئی مومل تا نہیں مردا توجہ مرید کو پوری پک ہے کوئی مومل تا نہیں مردا جے دل وچ دم دم ہووے ہر ویلے ذکر خیدر دا ہوسی جلتی ہوسی جلتی ہے ہر حب دار علی دا قصیدہ سن کے نعرہ مار علی حسین بسم اللہ سبحان اللہ دی خلق جو کو خدا ہر رات حسین جیا حسین جیا حسین جیا مصرو تو پڑا نیارے حسین توجہ گھراندوں ہی دنیا حسین جیا قسمت میں لکھل نہ ہو جائی لجپال حسین خبر یا علی بابا دے بلند ہائے دری بسم اللہ قسمت میں لکھل نہ ہو جائی لجپال حسین کھگر بھری تے سر لکھل نہ ہو جائی ہائے ہائے لجپال حسین کھگر راہب بھی چوندو آیو راہب بھی چوندو ہو سخی ذات حسین زندہ باد زندہ باد
بسم اللہ توجہ تو پڑھا بھی ہو مصرو مولا آباد رکھے وا مولا سلامت رکھے وا چھا توجہ کرو تم کوئی بھی بکھے جائے ہر کے کھنو خدا یہاں ہے گل ہائیو کوئی بھی بکھو نہ ہے ہر کے کھنو خدا اگے اٹھ جو نیادے حسین چھا کوئی بھی کیا جے کرے کتھو کھائی تو سوغات حسین جیا ہائے ہائے بسم اللہ ہائے دئی سبحان اللہ جے کرے کتھو کھائی تو سوغات حسین جیا ان دے صدقے میں تھا کھو سوغات حسین جی آو مولا حسین دسیو چاہے پوری کائنات کے مولا بدھائیو چاہے چھاچیو تھائی توجہ گھر دم چاہ دھیے بھیڑائی باجی شنا شبیر دسے آویو بسم اللہ بھائی ہے بسم اللہ بسم اللہ دھیے بھیڑائی چیو کیا بات حسین جیا بسم اللہ آہے توجہ تو پڑھا بھی ہو وسرو اتا جی محبت ہی پڑھائے مولا جو بسم اللہ مولا تا کے رنگل آئے میں بار بار مومنن جی دعا گھرن دعا تھی سکے تو کہ عزادار جی تے دعا قبول تھی ونی تا سبھی دعا ذہن میں ضرور رکھنا کہ جڑے ذکر حسین میں وے ہو بسم اللہ مصرو بدھایا میں شاعر مصرو لکھیو آ اے محشر میں آہ تھڑی ملاقات حسین جی ہائے ہائے سبحان بسم اللہ بھائی مومن جی فرمائش قصیدے جی اگر تاں چاہو تو میں پڑھن تے ذکر مصطفی بسم اللہ گھر جی نعرہ ہائے دری او اللہ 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 ہاں ہاں بسم اللہ بھائی جو تھکایا ہر دیوان نو کے داد دی دی بسم اللہ آگر وری تھا پڑھاؤں اللہ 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 اللہ
کنجوسی نہ کیا مصرو پڑھا ہاں مولا سلامت رکھے ور بسم اللہ توجہ چھا اللہ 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 جتنے مجھے آواز کو لے توجہ بسم اللہ قسم خدا جو اوہ یزید جو پھٹڑا ہے واہ جی بسم اللہ حاضر حاضر بسم اللہ حاضری بسم اللہ ذکر علی جو جے کو چوے تو بھٹ آئے بسم اللہ بسم اللہ شاہد بھائی جی آمد بابا دے بلند صلوات پڑھو مولا شاید بھائی جی زندگی دراز فرمائے مولا جو قسم تمام سائن جو ذاکر مولا گواہ کا خوش آمد نائیں مجھو پسندیدہ ذاکر شاہد گاہی جو مولا سلامت رکھے مجھے دعا آئے توجہ تو مصرو پڑا بسم اللہ بسم اللہ توجہ گھرا دم چھا اللہ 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 آخری مصرو اللہ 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 پڑا مصرو پڑا جملہ پڑا بسم اللہ ملون جو موہن رب کے بھڑ دو اللہ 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 ہائے ہائے اللہ اللہ نعرہ بدھائے جو نعرہ جی فضا آسمان سا بوجھے پوری دنگت سا آگیا پویا بھئی اتھو دے کرے نعرہ ہائے ہری ہری کی مانگ میں ہری ہری سرکار میں ہری
جیو جیو علی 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 حیدر علی قبلہ آہے جاور تکیوں مصرو پڑھا جوین چیر رکھوں مصرو پڑھو بسم اللہ ذکر علی جو قرآن میں کھول ونی نتھو منی تبیو پہنجے سبحان اللہ بیر بیر سبحان اللہ او کلندر ہو میں ہاں کلندر ہے کلندر ہو میں ہاں کلندر ہے کلندر ہو میں ہاں کلندر ہے کلندر ہو کلندر ہو کلندر لال شاہ صرف بند ہے شبیر مظلوم دی لاش اٹھی ہے او انیا بھیڑ غریب نہیں آئی بے غیرت شام دے وسدیاں نے چا لاش تے لوٹی لوٹی بھیڑ غریب نہیں آئی بے غیرت شام دے وسدیاں نے چالاش تے لوٹی لوٹی پائی بسم اللہ بسم اللہ او کہے مدری کہے کہے آپ شاک لہائی دیکھ لٹی دی لاش پھرا دی کنڈ کر گئی زہرا زہرا جائے او شبیر مدلو انیا پھیر غریب نہیں آئی بے غیرت شام دے وسدیاں نے چالاش تے لوٹی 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 لاش پھرا دی کنڈ کر گئی زہرا زہرا رون والے او پھرا دی لاش تے بی بی رہنا پائیے رون والے او کٹے ہوئی انگلی تے نگاہ پائیے بی بی دے نم رو کے آدیا وت کیویں انگال کٹائی پیا ہے او حاوی علم جو بھیڑ پیا دی میں کو دین دہا دی
دسی گیال جگر کو جگر کو آخری بندے دعا مولا تہاڈا رون قبول فرماوے مولا تہاڈی آزاداری قبول فرماوے رون والے حسین دی لاش تے آئیے بی بی نے سلام کیتا ہے کوئی جواب نہیں آئے بی بی دے نا حسین دے دیکھ کے آ دیے مخدوم زمانے سارے دا او کونین دا پاک نواب بے وارث سماج کے بھیڑیاں کو نہیں دے شمس حجاب تیری نگری دے وچ آ دیکھ نہیں دی چادر لٹھن لٹھن